بسم الله الرحمن الرحيم. اليوم رانا مع الصفحة حلول الصفحة 8 من كتاب الأنشطة اللي هو هنا نص قراءة. هنا عندنا ليكتور كومبريونسيون 2 النص الثاني تاع القراءة. الأول شفناه في كتاب القراءة وهذا دوكا في كتاب الأنشطة. نروحو كيما راكم تلاحظوا هنا الحاجة الأولى قلنا نبداو بليماج دو تيكست. دونك هنا voici le texte, le titre عندنا un animal sauvage. Un animal sauvage. Très bien. هنا la source du texte. La source du texte d'après encyclopédie larousse.fr. Donc هنا كيما كتشوفوا عندنا l'auteur est anonyme. معناتها مجهول ماهوش معروف. هنا منين بداين النص داينو من موقع إلكتروني. هاهي هنا عرفناها. موقع تاع لاروس هذه مشهورة باللي ديكسيونير موسوعات. هنا هذه الموسوعة الإلكترونية موسوعة لاروس إلكترونية .fr. تري بيان. نروحو ماتنون ليماج. هنا واش رانا نلاحظو في الصورة كيما كتشوفو هنا. هاي إلا حبينا نكبرو الصورة هاي عندنا. دونك هنا on voit ici une gazelle qui court. هنا لا gazelle court. تري بيان. هاهي لا gazelle تاعنا elle court dans le désert. دونك هنا على حسب ليماج اللي نشوفو فيها حنديفينيو بلي التكست هذا راح يهدر لنا على لا غازيل كي ان انيمال سوفاج. بيان سور لا غازيل كنا ديجا هدرنا وقلنا بلي انيمال سوفاج حيوان متوحش خاطش ما تعيش مع الانسان تعيش دون لو ديزير في الصحراء. نروحو دوكا لا فورم دو تكست. شوفوا هنا مليح كيفاش راهو التكست تاعنا. هنا لي باراغراف موش يبانو مليح. دونك هنا كي نقراوه باش يبانو لنا لي باراغراف. داكور. دونك هنا نقدروا نقولوا بلي هذه بروميير باراغراف. عندنا دوزيام باراغراف اي تروازيام باراغراف. هاي من بعد كي نقراوه يبانو لنا مليح لي باراغراف. نبداو على بركة الله. ان انيمال سوفاج. La gazelle est un animal délicat. Elle se nourrit de plantes, d'herbes, de feuilles. Elle est rapide. Lorsqu'elle sent le danger, elle bondit sur place. Elle a des pattes fines et une queue noire. Le ventre est blanc. Le poil est marron sur le dos. Une bande noire sépare le ventre et le dos. Les sabots sont pointus. Sa petite tête porte des cornes noirs. دونك شتو قبيل حنا كيفاش قسمنا لي باراغراف بصح دوكا دابخي لا ليكتور على حساب كيفاش قرينا نلقاو بلي مشى داك هو التقسيم تاع لي باراغراف. دونك حنعاودو بالعقل ونبين لك لي باراغراف. La gazelle est un animal délicat. Elle se nourrit de plantes, d'herbes, de feuilles. Elle est rapide. Lorsqu'elle sent le danger, elle bondit sur place. Donc هنا ها الباراغراف الاول هنا راهو يبين لنا en général la description du gazelle. Donc هنا راهو يوصف لنا en général la gazelle. هنا نبداو. La gazelle est un animal délicat. معناتها حيوان شغل كيفاش نقولوا ديليكا رقيقة حساسة. Elle se nourrit de plantes. تتغذى على لي بلانت على النباتات d'herbes حشائش de feuilles والأوراق. Elle est rapide. كما كتشوفوا في الصورة rapide trop rapide سريعة. Lorsqu'elle sent le danger كي تحس بالخطر elle bondit sur place. تقفز ديريكتومون. هنا قلنا خلاص باراغراف الاول. نروحو للزوج. في الزوج راه عندنا لا ديسكريبسيون دو كور الوصف تاع الجسم تاعها. Elle a des pattes fines et une queue noire. دونك واش عندها لي بات فين قوائم تاعها رفيعة وعندها une queue noire. queue هي الذيل تاعها اللون تاعو noir. Le ventre est blanc. Le ventre est blanc. معناتها هنا البطن تاعها اللون تاعو blanc. Le poil est marron. الوبر تاعها ولا الشعر تاعها marron sur le dos. وين في المنطقة تاع الظهر خاص في منطقة البطن راهو بيض في منطقة الظهر marron. Une bande noire sépare le ventre et le dos. دونك كيما شفنا من قبيل الصورة تاعنا هاي شوفوا معايا هاهي لا bande noire sépare le ventre et le dos. عندنا une bande noire هنايا
Ça. Les sabots sont pointus. Les sabots هما الحوافر. الأقدام تاع الحيوانات هذوما يجوا فيهم حوافر. نعيطوا لهم les sabots. Les sabots sont pointus. معناتها حادين هكاك شغل كيفاش يقولوها حادين. Sa petite tête porte des cornes noires. Donc عندها une petite tête. هاي la tête تاعها. Elle est petite. Avec des cornes noires. Donc هنا في deuxième paragraphe on a la description du corps de la gazelle. عندك le ventre blanc, le dos marron, عندنا une petite tête avec des cornes noires et des pattes fines. La queue noire. Très bien. Allez, maintenant on passe aux questions. Donc هنايا في التكست في الكاي d'activité دائما يبداو لك la lecture du texte. هي la première question. Je regarde l'image puis je lis. خلاص أنا قرينا. On a vu l'image. Maintenant passons aux deuxième question. Je relis puis j'écris vrai ou faux. Donc هنا les questions هنا ou bien les phrases. On va répondre à ces phrases par vrai ou faux. La gazelle est un animal délicat. Vrai. Ah, la phrase. La gazelle est un animal délicat. Elle se nourrit de pâtes. Elle se nourrit de pâtes. Donc, je vais le texte. Elle se nourrit de plantes, d'herbes, de feuilles. Donc, c'est la nourriture de la gazelle. C'est pas les pâtes. Les pâtes sont les العجائن. هنا واش نديرو؟ هنا نديرو faux. Elle a une queue noire. Elle a une queue noire. Vrai. Donc, هاي la réponse. Et une queue noire. Donc, on a la réponse. La queue de la gazelle noire. Veil aswad. Elle a une grande tête. Non, c'est faux. Là, je connais la tête à l'autre. Ah, sa petite tête. Maintenant, la tête est petite. Elle n'est pas grande. Elle n'est pas rapide. Elle n'est pas rapide. ماهيش سريعة. Donc, c'est faux. Là, قلنا elle est rapide. Ah. Voici la réponse. Elle est rapide. Donc, هنا واش نديرو faux. نعاودو مع بعض. Donc, هنا عندنا vrai. عندنا faux. Vrai. Faux. Et je قلنا faux. Très bien. Donc, troisième question. Je regarde l'image. Je trouve la phrase du texte. Donc, regarde bien l'image. Lorsqu'elle هنا وين راهي la phrase. هنا نروحو النص تاعنا ونحوسو هذه هنا وين بدات. دونك regarde bien. نحوسو. ها هي la phrase تاعنا. Lorsqu'elle sent le danger, elle bondit sur place. دونك هذه هي la phrase تاعنا. كي تحس بالخطر تصوتي. تهرب وتصوتي. Bondir, le verbe bondir معناتها صوتي. Lorsqu'elle sent le danger, elle bondit sur place. نكتبوها هنا. نروحو maintenant quatrième question. La gazelle est-elle un animal sauvage ou domestique? La gazelle est-elle un animal sauvage ou domestique? La gazelle est un. Donc là on va répondre, on va dire soit sauvage ou bien domestique. Là, bien sûr, la gazelle est un animal sauvage. Donc là je n'écris un animal sauvage. Très bien. Cinquième question. J'entoure de quoi se nourrit la gazelle dans le texte. Donc هنا معناتها تعاود تولي التكست تاعك et tu vas entourer تحوط على la nourriture de la gazelle. هنا كنا ذكرناهم في التكست تاعنا. هاي نعاودو نولي التكست تاعنا. نروح. ها هي la phrase. Elle se nourrit de plantes, d'herbes, de feuilles. Donc on va entourer. باش نحوطو حنا نحوطو على plantes نباتات d'herbes الحشائش de feuilles الأوراق. Très bien. نروحو maintenant question 6. J'écris les mots du texte sous les images. Je barre l'intrus. هنا عندنا 4 images. On va écrire les mots du texte. على حساب l'image اللي راهم ذاكرينهم في التكست bien sûr. وهنا واش قالك جو باغ لانترو معناتها كاينه هنا صوره داخله علينا. صوره داخله on va les barrer. لا باغي bien sûr. نروحو هنا ها هو لانترو.
اللي هو لو بان. لو بان موش داخل مع نيغوتور تاع لا غازيل. دونك هنا واش عندنا؟ شوفوا مليح الصورة. هنا واش عندنا؟ عندنا لي فوي. ها فوي. الزوجة واش عندنا؟ لي بلانت. ها هي لي بلانت. وهنا واش نكتبو؟ هنا نكتبو لو بان. وهنا واش عندنا؟ عندنا ليرب. دونك ليرب معناتها شكون فيهم اللي راهي انتخي؟ قلنا سي لو بان. Très bien. Dernière question. Je donne un titre ou bien je donne un autre titre au texte. Donc هنا واش قالوا لنا؟ نحوسوا على un autre titre. اقترحوا عنوان جديد للنص. النص حنا تاعنا داينا un animal sauvage. حنا نقترحوا عنوان جديد. زعما في رايكم واش نقدروا نقولوا؟ عندنا لا غازيل، نقدروا نقولوا ان انيمال ديليكا، كيما حبيتوا. المهم تكون عندنا في صلب الموضوع، ما نخرجش على الموضوع. دونك فرحنا هنا انيمال سوفاج، حنا نديرو لا غازيل تو سامبلومون. نروحو دوكا 8e question. J'entoure les animaux qui vivent dans le désert. انت نحوطوا في هذه الصور اللي راهم عندنا هنا، نحوطوا على الحيوانات اللي تعيش في الصحراء. لو ديزير هي الصحراء. دونك عندك لو شا دو ديزير. دونك لو شا دو ديزير ديجا هنا من اسمه نعرفوا بلي يعيش في الصحراء. دونك هنا جونتور. لو شامو. لو شامو الجمل. الجمل قلنا اللي عنده زوج الحدبات نعيطولو لو شامو. دونك هنا ثانيك il vit dans le désert، نحوط عليه. لو غيبار دو ديزير الفهد تاع الصحراء، عندها هنا ثانيك هذا نحوط عليه. لورس الدب. هنا اسكو الدب هذا يعيش في الصحراء؟ بيان سور كو نو، الدب ما يعيش في الصحراء، يعيش في الغابه. دونك هذا ما نحوطش عليه. لافاش. لافاش دونك سي ان انيمال دوميستيك وما تعيش في الصحراء، معناتها هنا ما نحوطوش عليه. لو شيان. لو شيان نو في با دون لو ديزير، دونك ما نحوطش عليه. لو سيربون ثعبان نحوطو عليه. لو فينك الفنك، دونك ثاني كنحوط عليه. لو درومادير الجمل اللي عنده حدبه وحده، درومادير يعيش في الصحراء نحوط عليه. دونك هنا اللي ما نحوطوش عليهم هما لورس، لا فاش، لو شيان، هادو هما اللي ما نحوطش عليه. الباقي كامل نحوط عليه. من بعد في 9e كيستيون دونك تابعه لهنا كيف جو كلاس لي زانيمو دون لو تابلو. دونك هادو لي زانيمو اللي عندي هنا جو في لي كلاسي دون سو تابلو. تابلو واش عندنا؟ les animaux sauvages ou les animaux domestiques. Donc parmi ces animaux, quels sont les animaux sauvages? شكون فيهم les sauvages وشكون فيهم domestiques. donc sauvage قلنا متوحشة، domestique أليفة. هاي نروحوا للأول. le chat du désert donc animal sauvage. le chameau domestique خاطش يعيش مع الإنسان. le chameau يربيه الإنسان. le guépard du désert. Donc le guépard du désert sauvage. L'ours sauvage. La vache domestique. Le chien donc domestique. Le serpent sauvage. Le fennec sauvage. Le dromadaire domestique. donc هنا نكونوا كملنا الأسئلة اللي خاصين بالنص الثاني كتاب الأنشطة. نص القراءة الثاني لكتاب الأنشطة. هذو هما الأسئلة.